جی، مہربانی واجہ، انچو کہ شما عرض کت، اے یک جنگ روحی یے کہ مئے زوراکیں حاکماں مئے مہلوک ءِ توکا شنگ کنگ انت تاکہ مردمانی جذبہ، مردمانی ارادہ سست بیت۔ بلے انچو شما گوشت، ہنی وقت اطلاعات، انفارمیشن ءِ وقت ءَ مردم وتی حق حقوق ءَ زاننت۔ آ اے چیزاں گندنت کہ آیانی کش ءَ نزیکی ءَ امارات ءَ وقتے کہ مہلوک ءَ وتی اختیارات دست انت، آیاں چنچو ترقی کتہ، آیانی چک چقدر وانندہ بیتگ انت، آیاں بازیں ہم دگہ مردم چہ ڈنا آرگ انت وتی ضرورت ءَ پورو کنگ ءَ۔ اے کار بلوچستان ہم بیت کت کنت۔ اشی کہ مئے وقت کم انت، ما نہ لوٹیں کہ شما گیشتر اے بارے ءَ گپ بکنیت، پشی گپ واقعاً باید پچ بہ بیت تاکہ مردم گیشتر بزاننت۔ انشاءاللہ دگہ برنامہ ءَ۔ نی اے حساب ءَ ما وتی سوال ءَ آخری ءَ شمارا کنیں کہ حکومت ایران ءِ ظالمیں حکومت بلوچستان ءَ مزنیں ظلم و زوراکی کتگی و ہنی خاص کر گیشتر کنگ انت۔ نی شما گوشے بلوچستان ءِ اے وہد ءِ سیاسی حالت و جاور چی انت؟ بلوچستان ءِ سیاسی جاور ءُ حالتانی بارے ءَ درو شری سر زاننت۔ بلوچ گوں وتی ہڈ و گوشت ءَ، گوں وتی پوست ءَ، گوں شری سر آئی ءَ احساس کنگ ءَ انت، مارگ ءَ انت کہ آہانی سر ءَ چنچو ظلم و زوراکی بئیگ ءَ انت۔ بلے پدا ہم مئے خیال ءَ اے رژیم ءَ چہ ہما وہدی کہ کار سر اتکا، چہ ہما وہدی کہ اے رژیم اتکا، آئی ءِ رژیم ءِ سیاست ءِ بنیاد کہ استیں ایدگہ قومانی گار کنگ و بیگواہ کنگ و وتی مذہبی فکر کہ آ شیعہ ءِ بنیاد سر ایر انت، آئی ءِ دیما برگ انت۔ بلوچ یا بلوچستان کہ استیں آئی واسطہ پہ دوئیں بنیاداں کہ استیں آ وتی دشمن زانت۔ یک ایش انت کہ بلوچ آ گوشنت کہ مارا وتارا یک قومی حیثیتے ہا، ما بلوچ ایں، مئے ملک بلوچستان ایں۔ دومی آ کسے سنی مذہب آں، شیعہ نیاں۔ یعنی دوئیں بنیاداں سر رژیم کہ استیں بلوچاں وتی دشمن زان۔ پمیشیا آئی ءِ رژیم ءِ جمہوری اسلامی ءِ سرکٹ کشت و کوش بلوچستان ءَ چہ دگہ جاہاں انگت گیشتر انت۔ اگاں ما شری سر بچاریں ہمے گوستگیں وہداں چشیں روچے نہ انت کہ بلوچ اعدام کنگ نہ بیاں، بلوچ پاہو دئیگ نہ بیاں، مختلفیں بے بنیادیں کیسانی سرا۔ یا گوشنت کہ اے ملک دشمن انت، یا گوشنت اے قاچاق فروش انت، یا گوشنت کہ اے استیں ایران ءِ پروشگ ءِ رندا انت۔ اے درو منی ہیالا بے بنیادیں گپ انت۔ ایران ءِ توکا انچو کہ شما وت زانیت، درستیں مردم شری سر زاناں، اے مزنیں غیر قانونی قاچاق فروشی ایران ءِ دگہ جاہاں بئیگ انت۔ اروپا ءِ توکا مواد مخدر کہ صادر کنگ بی، گیشتر چہ ایران ءِ دگہ مرزاں چہ روگ انت۔ ہما مرزاں کہ ایران ءِ ہما حکومت کہ گوشیت آئی وتی قوم، وتی مردم نشتگ انت۔ و پدا ایران ءِ اے پولیسی جاور کہ ہر نیمگا آئی ءِ پولیس ءِ یا نیروہای انتظامی ءِ چی ہستنت، چوکی ہستنت، پاسگاہ ہستنت۔ اگر آ لوٹاں کنٹرول بکننت، شری سر اے کار کنٹرول کنگ بی، انچو کہ پہ سیاست ءِ واسطہ مردم کنٹرول کتگ انت کہ آ ہچ نمونہ سیاسی کار ءِ اجازت نہ دینت، فرہنگی کار ءِ اجازت نہ دینت۔ گڑا آئی ءَ چون کنٹرول کت نہ کناں؟ دراصل نیروہای انتظامی اے مواد مخدر ءِ کاروبار ءِ توکا، سوداگری ءِ توکا آ وت ہور انت، آ وت اے چیزا دیما برگ انت۔ نی اے یکے آہانی بے بنیادیں گپے کہ بلوچاں پاہو دئیگ انت، گرگ انت، بند کنگ انت، کشت و کوش کنگ انت۔ ما ایشی ءَ نہ گوشیں کہ ہچ بلوچ اے کار ءِ توکا ہور نہ انت، بلکیں لہتیں انچیں بلوچ ہم ہستاں کہ اے کار ءِ توکا ہور انت، بلے بنیادی گپ ایش انت کہ ہما مزنیں سروک اے کارانی کئے انت؟ آ کہ اسے رژیم ءِ وتی مستریں کارکنوک انت و کارمند انت نیروہای انتظامی ءِ۔ دومی ما گندگیں کہ اقتصادی لحاظ ءَ بنیاد ءَ بلوچاں ہچ نمونے حق دئیگ نہ بئیگ انت۔ بلوچ از نظر اقتصادی ہمیشہ کہ استیں تحت فشار انت۔ دراہیں اقتصادی مزنیں پروژہ کہ استیں غیر بلوچانی دستاں انت بلوچستان توکا و حتی بلوچاں کار نہ دینت۔ انتظامی چیئے توکا بیائیں۔ بلوچ کہ استیں بلوچستان توکا استاندار بلوچاں نہ کننت۔ حتی فرماندار ہما بلوچے کہ سنی بہ بیتیں، پہ بلوچ حق گپا بکننت، آئی ءَ نہ کننت۔ تعلیم و آموزش پرورش چیئے توکا بیائیں۔ اودا ما گندگیں کہ گوشگ انت کہ یعنی برزیں تعلیم، دانشگاہی تعلیم یا آموزش توکا گوشنت کہ ہو بلوچستان ءِ دانشگاہانی توکا انچو ہزار دانشجو ہستیں، انچو ہزار درس وانوک ءَ۔ بلے دومی نیمگا ما گندیں کہ بلوچانی حساب اودا سک کم ایں۔ پرچیا؟ ہما بلوچ کہ کوشش کنن، ہما بلوچ چک کوشش کننت کہ دیپلم بگرن، 12 کلاس بواننت، آہاں پہ اے خاطرا کہ آ بلوچ انت، پہ اے خاطرا کہ آ سنی انت، آہاں دانشگاہاں روگا نیلنت۔ مرچی ما گندیں بازیں بلوچ ورنا، بازیں بلوچ چک ہندوستان ءَ روگاں وانگ ءِ واسطہ۔ نی مجبور آنی مات و پت مردم وام بکنن، وتی چکاں وانگ ءِ واسطہ ڈنی ملکاں دیم بدیاں، حالانکہ بلوچستان ءِ دانشگاہاں توکا گیشتر استیں غیر بلوچ انت، چہ دگہ ڈنی ملکاں دگہ جاہاں چہ اتکگ انت، اودا وانگا انت۔ اے یکے بلوچانی تعلیم ءِ دیم ءَ دارگ ءِ واسطہ انت۔ اے دگہ فرہنگی کارانی واسطہ ما گندیں انجمنانی اڈ کنگ اودا نیل انت۔ انجمنای فرہنگی کہ فرہنگ، بلوچ فرہنگ ءَ دیم ءَ براں، بلوچ دود ربیدگ ءَ دیم ءَ براں، بلوچ زبان ءَ دیم ءَ براں۔ یک ایش کہ بلوچ زبان، بلوچی بایدیں اسکولانی توکا وانینگ بہ بیتیں۔ اے یک حقے کہ بنیادی، انسانی بنیادی حقے کہ از طرف سازمان ملل یا اے دگہ انسانی حقوقی سازمان ہستاں، آہاں درستاں منتا و گوشتا کہ چک وتی زبان توکا، وتی ماتی زبان توکا شرتر ونت کن۔ آئی تو بل کہ نیلنتی وانگا وتی ماتی زبان ءَ۔ دومی نیمگا ما گندیں کہ کسی لوٹی بلوچی کتابے شنگ بکن، بلوچی ماہنامہ، بلوچی مجلہ شنگ بکن، آئی ہم نیلنتے۔ ما گندیں یکے چہ مئے انچیں انسانی حقوقانی واسطہ یا اجتماعی کارانی واسطہ کار کنگا ات، یعقوب مہر نہاد ات کہ آئی ءَ یک دو بلوچی برنامہ کتگ اتنت زاہدان توکا، بلوچی شعر شاعری برنامہ کتگ اتنت و دگہ پہ بلوچانی دیمروی ءِ واسطہ لہتے کار کتگ اتنت۔ آ ہم گپت ءَ چہ بازیں ٹارچر و شکنجہ و لٹ و کٹ ءَ رند اعدامش کت۔ دراہیں دنیا ءَ آئی ءِ اعدام استیں محکوم کت کہ آئی ءَ فقط انسانی حقوقانی بنیاد ءَ کار کتگ ات۔ و دومی ما گندیں مئے سنی مدرسہ و مسیت آ ہم پروشگ بئیگ انت، مئے مولوی گرگ بئیگ انت۔ آہانی کار چی؟ آہاں فقط مذہبی تبلیغ کنگا وتی و آ کہ استے بلوچ چکاں یا سنیاں کہ استے وانینگ انت وتی مدرسہ انت توکا تعلیم حاصل کنگا اودا۔ اے چیزاں ہم نیلگاں۔ پرچیا؟ انچو کہ من پیسرا گو ایران رژیم سیاست کہ استے شیعہ ازم دیما برگ انت۔ آ ہچبر نہ سگاں کہ بلوچ وتی مذہب ءَ آزادی ءَ کہ استیں وتی مذہب ءِ پابندی ءَ بکن انت پہ آزاتی ءَ۔ اے نمونہ ءَ اے سیاسی جاور انت اودا حاکم ءَ۔ و مئے باور ہمیش انت تا کہ اے رژیم ءِ بن و بنیاد ختم کنگ مہ بی، بلوچانی واسطہ نہ کہ فرہنگی آزادی کئے، نہ کہ سیاسی آزادی کئے، نہ اقتصادی آزادی کئے، نہ مذہبی آزادی کئے۔ پہ اے چیزانی دست آرگ ءِ واسطہ ضروری ایں کہ اے رژیم بایدیں ختم کنگ بہ بیت۔ مہربانی واجہ اسماعیل، شما شری سرا بلوچستان ءِ حالات و جاورانی بارے ءَ گپ کت۔ انشاءاللہ کہ دیمترا ما ہم پروگرام اڈ کنیں تا بلوچستان ٹی وی ءِ چاروک چہ بلوچستان ءِ راجی جنبش ءِ خیالات و سیاستاں گیشتر بزانن۔ مئے برنامہ ءِ ٹیم انی ہلاس بئیگ انت۔ ما چہ شما تشکر کنیں، باز باز مہربانی واجہ۔ مہربانی۔ کہ اے وقت دات و اے برنامہ ءِ دعوت قبول کت۔ مہربانی واجہ۔ مہربانی شما۔ تا دیگہ دیوان گوں شما چاروکاں خداحافظی کنیں۔